لومبيدوسا إذا السنوفا يا ذا ويتعسوا و أعوين الشما يما ما أو تتكن تفلوك لومبيدوسا هذيك الصباحيت نتعسى لومبيدوسا أنا ناخذ الجنات رحت أسكن يوث ماذا دريت حذرت حيولت غيولت لومبيدوسا أم المعلم واللي غيد نوسا غف فلوك تنسيدنا نوحا فرحا ركبا ذاين روحا أبريدي وقبالا القبلة لومبيدوسا لومبيدوسا أمزون ذ سيدنا موسى استعكست مي غدي وها هذا غدي ينجرى بريد غثمان أتفلوك في وروح ذي الأمان غير لومبيدوسا ورن اللي ذي منزا غف تفلوك أم يفرخ ذي العش أم الشطوح ندلي تسلقش مقران يسند يريش سرحاس شناوي شضح تضصا اكسوري نشعل في مسدت نصفا ذاق الريف الزورة حما الكيف هكناها هوز تغما تذي ستين تحبل تنوقور هندا بلا ما تفثيل تتملالا غف تفلوك في اللومبيدوسا لا لومبيدو ودو الزيغان يغلي ديض من دوحاس وسميض طلق ثغماس تكل تهين دول تماح وسغاس واه ربي حدد فلاس تفلو كثير لومبيدوسا تفلو كثير وانتي السوليا إذانك يذما هندا البحران عمر ثمغرا إنا كان ذي ثرنس النية تختمت ذيمي وخمت فكا أهندا فلا من مخلا هي أنا نوث كان كنيدوسا أكا تاقي غير لومبيدوسا وتجنوث مثلوفا أشمي غكا في موسى أشمي غشما كان كا يطجي مذين ينسى تغليد القراغة بحري غساقة ذي دقيقة تفلو كثي وثمن قلاب هندا وير ولي وتغاب أمزون تسكفت تيناو نغس بلعيت القاع لكن كان يسلي الواحد تنشقاق هندا وذي ربي وتنشهاق ذي ترويح تستفغض الجاق ثلول دلونا في الداد البراق ماذا يما استعراق هي لومبيدوسا ميدو لي ثفرارا مقلا غاكا ذواكا عندك مثورا هندا جرس انت مرة الخالات السوثير تونزا من لومبيدوسا شما هندا ام حيزي هي حسرة ورتسو غالب تارا خاصكم تجد لونا ياك يمرك مروي غرا لكن كم ثروى الغلا غم سبعي قرا من لومبيدوسا كم تجد لونا ذا سير من بدو تسير قيثن العافية ذا سافو غور نتفوك يلي ليلونا دي السولا اي سولا دي لامبيدوسا الينوسا دي لينوسا الينوسا دي لينوسا اسيتشيليا دي السولا اي سولا بيرتو تلاتيا شما هندا في اللمد حسنا نكذي البحر الحزن ذاقي غرزن سينار جهنما ذاك السارة درا ذاقي يذم ذي البدا إيري غزل غا لومبيدوسا لومبيدوسا إيجني مذلن مدوسا البحر مذق مش نلفعا القاع مزيغ السبلع ويرش زيغ السخلع لا لومبيدوسا بالصح
ذي الجنة ذا الصح ثلاث مست اشو كان هاي لو انك تتقس هاي لو انك وحدس هاي لو انك تتقس سولنا نمدوسا في ثورة هاي لي ليلونا شي ما كيتزال نغوري توالي غلغاشي سيا وسيا تشمامين غفيمة ونسن هذا لك الصورة حاضر هذا يدمس هاي لي ليلونا هاي لي ليلونا انك غير لغذا فوس نكيذ مغطفن نكفو ذا غلوزا كم فغن كم يذمن هزي غير لي ليلونا هذا التصويرة غير بغانا تطفن هاي لي ليلونا نك ذكم سينا ذا غزنزل هاي اللي مرة يجرنا انك مقارا يتزرينا يا ماك ميسين ياك كان يمدانا هاي لي ليلونا هو لامبيدوزا ما عديت ولا مية أميكا chi pensa alla gente della chiesa ci dice la brava gente del Missisia di questa Lampedusa oh il miseria dimelo ora che cosa è successo mia amica che passa a Lampedusa روح فهم ثورة روح فهم ثورة روح فهم ثلسة ورن ساعتها الساعة هر لامبيدوسا كي لامبيدوسا هذه نتجيغ النفسي هاي اللي ليلونا أتاياتي تسيو ذي تفلوكتي تبدا ذيني يدكفا تاقي تقصديو ذيني تجوجك تايريو ذي يمام هندا يتفاق ذي قلبي كم ذي لبخة يرى ذاك ذي البراق تغلي الدم يثريري تسنيو يميرني النامي تغرق شمس نغاق كمي تغري يثمرنيو هكا غوذ ميمي يراق هذا جنجي كثير كم تجاك مي تدنزا كم تجاك مي تدنزا سي البحر هادي يسلوكي هادي السفاية تنزا السوسوت تفغر قربي غتفلت المنا لامبيدوسا هاي لي ليلونا لامبيدوسا نكيذ ما هندا سي كازابلانكا غير لامبيدوسا سي اديس ابابا غير لامبيدوسا دي Sola from Tunisia to Lampedusa ورث فذيغ ورث كفو تماشاهوتا من لامبيدوسا غاف لامبيدوسا إيه سي لامبيدوسا هر لامبيدوسا سي لامبيدوسا هر لامبيدوسا سي لامبيدوسا غير لامبيدوسا هر لامبيدوسا إيه غازول مساء الخير في الأول bonsoir à toutes et à tous. L'histoire de Lampedusa, c'est une histoire inspirée de faits réels. C'est une, on va dire, une petite fiction, mais que j'ai inspirée de faits réels. ذي الغاشير ذي مذني دملالا يدي يروح نسي l'Éthiopie, c'est la Tunisie, c'est le Maroc, يدي يحكونا كشوية سيا وسيا. Ça m'a touché. Voilà, j'ai essayé d'en faire quelque chose. L'histoire raconte en fait cette petite grande histoire entre Amro, Amro en éthiopien qui veut dire miracle. Pourquoi Amro? Parce que c'était le seul rescapé de la tragédie. Hinda, c'est pour donner un nom un petit peu exotique. Hinda, c'est une danseuse marocaine enceinte. On sait bien que le Maroc est une société à forte tradition comme la nôtre en Algérie. Du coup, comme elle est tombée enceinte d'un artiste qui dansait avec elle et qu'elle n'était pas mariée avec lui, la solution c'était de partir. Bon, Lampedusa et puis chacun sa route, certains pour l'Angleterre, les autres pour la France ou ailleurs. Donc voilà, l'histoire raconte
cette tragédie entre Amro, ce révolutionnaire éthiopien, et Hinda, cette danseuse rebelle marocaine. Ils se sont rencontrés en Tunisie, ils ont pris la même barque. Et le texte, le narrateur, c'est Amro, le miraculé, le rescapé, qui commence à nous raconter cette histoire, qui se passe donc entre Tunis et Lampedusa. Ils tombent amoureux sur la barque, ils la demandent au mariage sur la barque même, et voilà, ils font la fête avec les moyens du bord. Malheureusement, à la fin, il y a la barque qui se retourne, et au même temps, il y a Luna, donc une lueur d'espoir de la lune, qui est née. Et là, dans ce texte, c'est Amro qui raconte à sa fille Luna, qui est née dans ses bras, qui lui raconte cette histoire, et il lui dit enfin, parce que ça pèse sur lui, il arrive donc ce moment où Amro décide de raconter cette histoire avec un petit peu de poésie pour sa petite fille Luna, pour savoir d'où elle vient, Luna qui est née en pleine mer.